گورنمنٹ اسلامیہ ہائی اسکول، اس کا 1915 گورنمنٹ اسلامیہ ہائی اسکول بھی 1915 کے بنے ہوئے تھے۔ شہباز ہاں شاہکار پاک دے سارے دوستان، سید رجیع الحسن بخاری دا سلام پہنچے جی۔ آئی تاریخ ہے جی 17 جولائی 2022 اتوار کا دن ہے۔ وقت ہوا جی 6:15۔ آج صبح میرا دل کیا جی کوئی سیر سپاٹا کریے، پر گرمی بڑی سی بہت زیادہ۔ ہاں بس بارش تو بعد جڑی دھپ چڑھتی ہے وہ پھر گرمی بھی بے تحاشا ہوں۔ اس وقت جرا موسم اچھا سی تو میں چلو بائک دے چھوٹا جہا کوئی چکر لا کے آنے ہاں، بڑے دن ہوئے نا۔ یہ بینک روڈ سپورٹس دیا دکان نے اس وقت ایسے چھوٹی جی گلی چ بھی پل کے بن گئے چکر لگانے کا۔ یہ آ گئی جی ریلوے روڈ، کیمرا چل رہا جی۔ چلو جی رش چ بڑھنے ہیں جی، کوشش کرنے ہیں لائی بازار کا رش۔ اگے پیچھے بھی رش ہوتا ہے لیکن خیال ہے کہ اتوار نو ذرا گھٹ ہوتا ہے، اس واسطے اسی اتوار نو کچھ بازار بند ہوتے ہیں اس واسطے۔ چوک جی اگے سیدھا منڈی والی دائیں ہاتھ تحصیل بازار، تحصیل بازار سیالکوٹ۔ چونکہ عید
عید قربان جڑی عید ال اضحیٰ کہلاتی ہے پنجابی چ وڈی عید وہ گزریا جی ہفتہ ہی ہوا وغیرہ نہ اتنے اتنا کرش سی عید کے دنوں کے بچ کہ پیدل گزرنا بھی مشکل سی جا کے موٹر سائیکل میں تمہیں ایک دو گلی کی بھی سیر کرائی جانا جی لوکیشن جی ساڈے ایک انڈیا تو دوست نے بھیجی سی انہوں کا کوئی ابائی تو آ رہے مینوں ہوں اس وقت انہوں کا نام یاد نہیں آ رہا کیونکہ اسی وداؤٹ اینی پلاننگ نکلے ہاں گنا بھی ہو سکے اگے وہ گلی کسی زمانے کھلی سی تو ہوں اتنے سیڑیاں لگا کے تو انہوں نے موٹر بائک کا رستہ بند کیا گیا گورنمنٹ میر حسن گرد ہائی اسکول محلہ شاہ سیدا میرے سجے ہاتھ سے جی یہ اسی نکلیں گے جی چرچ روڈ جی کہ مغرب کی نماز تو پہلے پہ لوں کیونکہ پھر اندھیرا شروع ہو جاتا ہے کنی بن سکتی ہے چرچ روڈ ہے جی اتوں رائٹ ہو کے جی بجلی محلے جانے ہیں جگہ دی پہلے بھی بنی دی ہے مووی سمجھ لو اپڈیٹڈ ہو گئے تو دو سال پہلے میرا خیال یہ محلہ بجلی گھر ہے جی کسی زمانے
ਬਿਜਲੀ ਦੀ ਪ੍ਰੋਡਕਸ਼ਨ ਹੁੰਦੀ ਸੀ ਅਤੇ ਤਲਾਬ ਜਿਹਾ ਬਣਿਆ ਹੋਇਆ ਸੀ। ਐਵੇਂ ਮੈਨੂੰ ਹਲਕਾ ਹਲਕਾ ਯਾਦ ਹੈ ਛੋਟਿਆਂ ਹੁੰਦਿਆਂ। ਹੁਣ ਤਾਂ ਖੈਰ ਸਿਸਟਮ ਹੋਰ ਹੋ ਗਏ ਨੇ, ਹੁਣ ਤਾਂ ਅਸੀਂ ਸੋਲਰ ਦੇ ਨਾਲ ਆਪਣੇ ਆਪਣੇ ਬਿਜਲੀ ਘਰ ਪੈਦਾ ਕਰ ਲਏ ਨੇ। ਅਤੇ ਖੱਬੇ ਹੱਥ ਮੇਰੇ ਵੀ ਜੀ ਮਨ ਸ਼ਾਹ ਮੰਗਾ ਬੜੀ ਜ਼ਬਰਦਸਤ ਆ। ਇੱਕ ਛੋਟਾ ਜਿਹਾ ਚੱਕਰ ਮੈਂ ਗਲੀ 'ਚ ਲਗਾਉਂਦਾ ਵਾਂ, ਨਹੀਂ ਚਲੋ ਉਹ ਕਹਿੰਦਾ ਗਲੀਆਂ ਦੇ ਵਿੱਚ ਸਿਰ ਸਾਹਿਬ ਨੇ ਮੈਨੂੰ ਫਰਮਾਇਸ਼ ਕੀਤੀ ਸੀ। ਅਸਲ ਵਿੱਚ ਇਹ ਹੋਇਆ ਦਾ ਕਿ ਜਿਹੜੇ ਸਾਡੇ ਦੋਸਤ ਬਾਹਰ ਨੇ ਮੁਲਕੋਂ ਬਾਹਰ, ਉਹਨਾਂ ਨੂੰ ਯਾਦ ਆਉਂਦੀ ਹੈ ਆਪਣੇ ਮੁਹੱਲਿਆਂ ਦੀ, ਉਹ ਫਿਰ ਲਿਖਦੇ ਨੇ ਜੀ ਫਿਰ ਵੈਰੀ ਗੁੱਡ ਵੈਰੀ ਗੁੱਡ ਸਰਵਿਸ ਸਟੇਸ਼ਨ। ਕਿੰਨੇ ਪੈਸੇ ਸਫਾਈ ਕੇ ਗਲੀ ਦੇ ਮੈਨੂੰ ਲੱਗਦਾ ਨਾਮ ਦੇ ਨੇ ਗਲੀ ਦੇ। ਉਹ ਬੇਟਾ ਅਸੀਂ ਉਹ ਫਿਰ ਉਸੀ ਜਗ੍ਹਾ 'ਤੇ ਕਬਰਸਤਾਨ ਸ਼ਾਹ ਮੰਗਾ ਵਾਲੀ ਬੇਟਾ ਇੱਥੇ ਹਾਫਜ਼ ਮਨਜ਼ੂਰ ਸਾਹਿਬ ਦੀ ਗਲੀ ਕਿਹੜੀ ਹੈ? ਕੋਈ ਪਤਾ ਨਹੀਂ, ਸਾਡੇ ਕਿਸੇ ਦੋਸਤ ਦਾ ਮੈਨੂੰ ਯਾਦ ਆਉਂਦਾ ਜੀ, ਉਹਨਾਂ ਨੇ ਮੈਨੂੰ ਲਿਖਿਆ ਤਾ ਕਿ ਹਾਫਜ਼ ਮਨਜ਼ੂਰ ਸਾਹਿਬ ਦੀ ਗਲੀ। ਅਸਲਾਮ ਵਾਲੇਕੁਮ, ਠੀਕ ਹੋ? ਹਾਫਜ਼ ਮਨਜ਼ੂਰ ਸਾਹਿਬ ਦੀ ਗਲੀ ਕਿਹੜੀ ਹੈ? ਗਲੀ ਪੈ ਗਈ ਹੈ? ਹਾਂ ਠੀਕ ਹੈ, ਸਮਝ ਨਹੀਂ ਪੈ ਗਈ। ਅੱਛਾ ਠੀਕ ਹੈ, ਠੀਕ ਚਲੋ ਸ਼ੁਕਰੀਆ। ਲਓ ਜੀ ਉਹ ਮੈਨੂੰ ਹੁਣ ਜਿਹੜਾ ਰਸਤਾ ਦੱਸਿਆ ਇੱਥੋਂ ਤੱਕ ਅੱਗੇ ਵੀ ਅਸੀਂ ਆਏ ਸਨ, ਉਹ ਕੋਈ 2-3 ਸਾਲ ਪਹਿਲਾਂ ਦੀ ਗੱਲ ਮੇਰੇ ਜ਼ਿਹਨ ਵਿੱਚ ਹੈ ਸੀ। ਹੁਣ ਫਿਰ ਕਿਸੇ ਨੂੰ ਪੁੱਛਣਾ ਨੇ ਉਹ ਜਿਹੜਾ ਭੂਰ ਭਲਾਈਆ ਉਹ ਦਾਏ ਬਾਏ ਅਤੇ ਉਹ ਤਾਂ ਮੈਨੂੰ ਭੁੱਲ ਗਿਆ ਜੇ, ਹੱਥੋਂ ਕਿਸੇ ਨੂੰ ਪੁੱਛਣੇ ਆ। ਕਿ ਇੰਝ ਜਾਣਾ ਕਿ ਉਂਝ ਜਾਣਾ, ਚਲੋ ਪੁੱਛਣੇ ਆ। ਅਸਲਾਮ ਵਾਲੇਕੁਮ, ਹਾਫਜ਼ ਮਨਜ਼ੂਰ ਸਾਹਿਬ ਦੀ ਗਲੀ ਕਿਹੜੀ ਹੈ? ਅੱਛਾ, ਹਾਂ ਇੱਥੋਂ ਦੀ ਆ। ਅੱਛਾ ਠੀਕ, ਲਓ ਜੀ ਤੁਸੀਂ ਵੈਸੇ ਹੀ ਇਸ ਬਹਾਨੇ ਬਿਜਲੀ ਮਹੱਲੇ ਦੀ ਸੈਰ ਕਰੋ, ਤੁਹਾਨੂੰ ਵੀ ਸਸਪੈਂਸ ਪੈ ਗਿਆ ਤਾਂ 3 ਵਾਰੀ ਤਾਂ ਹੋ ਗਏ ਨੇ ਅਸੀਂ ਫੇਲ ਹੋ ਗਏ। ਅਸਲਾਮ ਵਾਲੇਕੁਮ ਜੀ, ਅਸਲਾਮ ਵਾਲੇਕੁਮ, ਹਾਫਜ਼ ਮਨਜ਼ੂਰ ਸਾਹਿਬ ਦੀ ਗਲੀ ਕਿਹੜੀ ਹੈ? ਪਤਲੀ ਗਲੀ ਆ ਜਿਹੜੀ,
نال ہی نکلو گے کھبے ہاتھ سجے ہاتھ پہلے ہی مکان کھبے سجے ہاتھ چلو یہ مجھے میں ادھر مڑنا تو مجھے پھر ذرا دسیو یہ جڑا کیری ڈبے اگے بھی گلی اچھا پتلی گلی وہی چلن دی اچھا نہیں اسی مکان نہیں صرف گلی کی سیر کرنی ہے ٹھیک ہے حافظ منظور صاحب جی سارے سیالکوٹ کے ایک مشہور سن جرا بھی کوئی مشہور شخصیت ہوں وہ مناسبت پھر وہ مکان کے گلی کا ہوگی چھوٹیاں پتلیاں گلیاں بھی سیر کر چلو جی گلی کسی جگہ لکھا جاتا نہیں پر یہ ہوئی ہے جی ٹھیک ہے اچھا جی ہوں نکلیے جی کسی طریقے جنازہ گاہ نامہ اچھا دو رستے نے جی ادھر تو اسی دیکھا ایک دو باری ادھروں بھی جانے اسی جانے شاہپور السلام علیکم حافظ منظور صاحب کی گلی وہ پچھلی سی جی وہ پتلی لنگ کے آئے ہیں اسی آپ ٹھیک ہو چلو جی سارے جڑے دوست جنہوں نے سن لکھا سی میرے ذہن چ نہیں نام وقار احمد سی شاید چلو جی انہوں کی اسی خواہش پوری کی جی ہے جی انہوں نے یاد ہے دوبارہ دیکھنے کے کوئی دو سال پرانی گل ہے اسی نکلیں گے جی شاہپور دے جا کارنر چوک تو تھوڑا اگے بعض دوست لکھتے ہیں جڑے سیالکوٹ دے کہ کئی رستے کا سانوں بھی نہیں پتا ہوں وہ یا گلیاں دا وہ مووی تو پتا لگ جا تو چلو ایک فائدہ تو ہے نا جی لو جی شہاپورا روڈ ہے کلانا جی وہ بھائی یہ بڑا تنگ جہا ہوں کسی زمانے تو پھر بڑا اچھا انہوں نے ڈیولپ کیا سینٹر سبزہ بنیا یہ پھر ویلیو بہت زیادہ ہو گئی بینک اچھے سارے نے کھان پینے وڈیا دکان ساری اچھے نے امن آباد سویٹ ادھر دیکھو سجے ہاتھ بندو ہاں کھبے ہاتھ دور میں روڈ خطرناک بھی ہے جی جو ویلنگ کرنے والے تو منڈے چھوٹے چلتے پھرتے یہاں کو خطرہ ڈر ہی لگتا لو جی میں چیک کرا کیمرہ میرا چل رہا چل رہا جی 19 منٹ کی بن گئی ہے جی 20 منٹ کسی وقت بند ہو جاتا بھی نہیں پتا لگتا
ਮੌਸਮ ਬੜਾ ਅੱਛਾ ਜੀ ਇਸ ਵਕਤ ਅਤੇ ਰੋਸ਼ਨੀ ਜ਼ਰਾ ਘੱਟ ਹੈ, ਲੇਕਿਨ ਇੰਨੀ ਕੁ ਹੈ ਕਿ ਤੁਹਾਨੂੰ ਜਿੰਨਾ ਸਾਨੂੰ ਨਜ਼ਰ ਆ ਰਿਹਾ ਤੁਹਾਨੂੰ ਵੀ ਆ ਰਿਹਾ। ਸੱਜੀ ਬਣ ਰਹੀ ਹੈ ਜੀ, ਤੁਸੀਂ ਟਰਨ ਲੈਣਾ ਤਾਂ ਪਿੱਛੋਂ ਲਵੋ। ਮੁੰਡੇ ਡੀਲਿੰਗ ਕਰ ਰਹੇ ਸਨ, ਮੈਂ ਕਿਹਾ ਤੁਹਾਨੂੰ ਦਿਖਾਈਏ, ਪਰ ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਕਿਹਾ ਨਾ ਕਿ ਰੋਡ ਬੜੀ ਖਤਰਨਾਕ ਹੈ। ਮੇਰੇ ਸਮਾਲ ਇੰਡਸਟਰੀ ਏਰੀਆ ਆ ਗਿਆ, ਸ਼ਹਾਬਪੁਰਾ ਰੋਡ ਸਿਆਲਕੋਟ ਪਾਕਿਸਤਾਨ। ਸ਼ਹਾਬਪੁਰਾ ਦਾ ਪੁੱਲ ਬਣ ਗਿਆ ਜੀ, ਰੇਲਵੇ ਕ੍ਰੋਸਿੰਗ ਓਵਰ ਹੈਡ ਬ੍ਰਿਜ ਸ਼ਹਾਬਪੁਰਾ। ਮੇਰੇ ਜ਼ਿਹਨ ਨਹੀਂ ਸੀ, ਘਰੋਂ ਮੈਂ ਨਿਕਲਿਆ ਸਾਂ ਅਤੇ ਮੈਂ ਕਿਹਾ ਚਲੋ ਅੱਜ ਪੁੱਲ ਦੀ ਸੈਰ ਕਰੀਏ ਪਹਿਲੀ ਦਫਾ। ਜੋਹਰਾ ਮੈਮੋਰੀਅਲ ਹਸਪਤਾਲ ਚੌਂਕ, ਚਲੋ ਅੱਗੋਂ ਟਰਨ ਲੈਣਾ। ਮਜ਼ੀਦ ਅਗਰ ਨਾਲ ਮਾਰਕੀਟ ਦੇ ਕੋਲ ਭਾਈ ਧੂੰਆਂ ਅਲੂਕੀ ਵੱਡੇ ਸ਼ਹਿਰਾਂ 'ਚ ਤਾਂ ਫੜ ਲੈਂਦੇ ਨੇ ਅਤੇ
ਜਲੇਬੀਆਂ ਜਲੇਬੀਆਂ ਖਾ ਲਓ। ਤਾਂ ਜੇ ਡਿਫੈਂਸ ਰੋਡ ਹੈ ਇਹ, ਹੁਣ ਅਸੀਂ ਪੁੱਲ ਵਾਲੇ ਪਾਸੇ ਪਹੁੰਚ ਜਾਈਏ ਕਿਸੇ ਤਰੀਕੇ, ਤੁਹਾਨੂੰ ਫਿਰ ਪੁੱਲ 'ਤੇ ਚੜ੍ਹ ਕੇ ਪੁੱਲ ਬਣਾ ਦਿੱਤਾ ਅਤੇ ਸੜਕ ਥੱਲੇ ਠੀਕ ਨਹੀਂ ਹੋਈ। ਇਸ ਰੇਲਵੇ ਫਾਟਕ ਵਾਸਤੇ ਵੀ ਇਹ ਸਾਰਾ ਕੁਛ ਹੋਇਆ। ਮੇਰਾ ਤਾਂ ਖਿਆਲ ਹੈ ਕਿ ਜਿਸ ਵੇਲੇ ਲੋਕ ਆਏ ਨਾ, ਬਾਰਿਸ਼ ਵੀ ਅਸਲ 'ਚ ਸੁਬਾਹ ਬੜੀ ਹੋਈ ਹੈ ਜੀ, ਸੁਬਾਹ ਸੈਰੀ 4:15 ਨਾਲ ਇੱਕ ਘੰਟਾ ਮੁਸਲਸਲ ਬੜੀ ਤੇਜ਼ ਬਾਰਿਸ਼ ਸੀ। ਉਹ ਫਿਰ ਉਹਦੀ ਵਜ੍ਹਾ ਨਾਲ ਪਾਣੀ ਵੀ ਹੁਣ ਬੇਟਾ ਨੇ ਪਹੁੰਚ ਜਾਈ। ਅਸਲ 'ਚ ਇਲਮ ਨਹੀਂ ਸੀ ਮੈਨੂੰ ਨਹੀਂ ਤਾਂ ਮੈਂ ਉਹ ਰੋਡ ਰਸਤਿਓਂ ਆ ਸਕਦਾ ਸਾਂ। ਅਜੇ ਮੈਂ ਹਲੇ ਜੇ ਹੁਣ ਸ਼ੁਰੂ ਕੀਤਾ ਇਹਨਾਂ ਨੇ ਤਾਂ ਹੁਣ ਟੋਇਆ ਟਿਬਾਣਾ ਆ ਜਾ। ਅਸੀਂ ਪਹੁੰਚ ਹੀ ਜਾਵਾਂਗੇ ਬਗੈਰ ਪਾਣੀ ਦੇ। ਅਜੇ ਮੈਂ ਹਲੇ ਹੁਣੇ ਸ਼ੁਰੂ ਹੋਇਆ ਅਤੇ ਸਾਰੀ ਤਵੱਜੋ ਉਹਨਾਂ ਦੀ ਉੱਧਰ ਹੀ ਸੀ। ਇੱਧਰੋਂ ਅਜੇ ਵੀ ਆ ਲਓ ਜੀ, ਜਿਨ੍ਹਾਂ ਨੇ ਹੁਣ ਆਉਣਾ ਹੈ ਅਗਰ ਜ਼ੋਰਾ ਮੈਮੋਰੀਅਲ ਚੌਕ ਤੋਂ ਕੁਛ ਦਿਨ ਕੋਈ ਮੁਤਬਾਦਲ ਰਸਤਾ ਬਣਾ ਲਓ, ਖਾਸ ਕਰ ਬਾਈਕਸ ਵਾਲੇ ਇੱਧਰੋਂ ਅਵਾਇਡ ਹੀ ਕਰੋ ਜਾਂ ਉੱਧਰੋਂ ਫਿਰ ਪੁੱਲ 'ਤੇ ਚੜ੍ਹ ਕੇ ਤਾਂ ਆ ਜਾਓ। ਫਿਸਲਣ ਵੀ ਹੁੰਦੀ ਰਹੀ ਆ, ਲਓ ਜੀ ਅਸੀਂ ਮੈਂ ਹਲੇ ਆ ਬਕਾਇਦਾ ਇਫਤਤਾਹ ਨਹੀਂ ਹੋਇਆ, ਅਜੇ ਇਹਨਾਂ ਨੂੰ ਚਾਲੂ ਕੀਤਾ ਅਤੇ ਸਾਡੇ ਜੇ ਬੰਦੇ ਚੜ੍ਹਨ ਦਿਆਂ ਨੂੰ ਪੂਰਾ ਰਵਾਂ ਕਰਦੇ ਮਿੱਟੀ ਘੱਟਾ। ਚਲੋ ਜੀ ਪਹਿਲੀ ਵਾਰੀ ਅਸੀਂ ਚੜ੍ਹ ਗਏ ਹਾਂ ਜੀ, ਇਹ ਵੀ ਸਾਨੂੰ ਤੁਸੀਂ ਕ੍ਰੈਡਿਟ ਦੇ ਰਹੇ ਹੋ, ਤੁਸੀਂ ਵੀ ਨਾਲ ਪਹਿਲੀ ਦਫਾ ਦੇਖ ਰਹੇ ਹੋ। ਹੁਸ਼ਿਆਰਪੁਰਾ ਦਾ ਓਵਰ ਹੈਡ ਬ੍ਰਿਜ ਤੇ ਸਾਫ ਹੀ ਜੇ ਨਾ ਜੀ, ਸਾਡਾ ਮਿਸ਼ਨ ਜਿਹੜਾ ਘਰੋਂ ਸੋਚਿਆ ਸੀ ਅਤੇ ਤੁਹਾਨੂੰ ਪੁੱਲ ਦਿਖਾਈਏ ਉਹ ਪੂਰਾ ਹੋ ਗਿਆ। ਮੈਂ ਹੁਣ ਵਾਪਸੀ ਬੋਨਸ ਆ ਗਈ ਸਾਡੀ, ਨਾ ਕੈਮਰਾ ਬੰਦ ਹੋਇਆ ਨਾ ਬਾਰਿਸ਼ ਹੋਈ ਹੈ ਅਤੇ ਨਾ ਹੀ ਕੋਈ ਹੈ, ਬਹੁਤਾ ਹਨੇਰਾ ਸੀ। ਕੈਮਰਾ ਜੋ ਕਿ ਫਿਕਸ ਹੈ ਹੁਸ਼ਿਆਰਪੁਰਾ, ਤੁਸੀਂ ਦੇਖ ਲਓ ਹੁਸ਼ਿਆਰਪੁਰਾ ਰੋਡ ਜਿੱਥੋਂ ਅਸੀਂ ਆਏ ਹਾਂ ਅਤੇ ਹੁਣ ਅਸੀਂ ਜਾ ਰਹੇ ਹਾਂ ਡਿਫੈਂਸ ਰੋਡ ਹੀ ਚਲਾਏਗੀ ਹੈ ਸਾਰੀ ਫੁੱਲ ਐਕਟ ਜਿਹੜਾ ਵੇ
کے روڈ والا یا حاجی بورے والا اسی ہوں ادھر جا گڈ ہو گیا سڑک بن والی لیکن بار اللہ کہ چلو وہ ہو جائے تو چولہا نہیں ہے گا چکر دا ڈیفینس روڈ ہے عمر ٹاؤن چلو جی تھوڑا جہا چکر لا کے آئیے تھوں عمر ٹاؤن کی بھی تھوڑی جی سیر کرائی ہے گڈ ہے جی بڑا اچھا بہت اچھا بغیر ٹکٹو واہ جی واہ
باہر رستہ نکل جائے گا. ویری گڈ. ڈیفینس روڈ سے نکل جانا نا جی رستہ. ویری گڈ ہو گیا جی. چلو جی کیونکہ اِسی کے آئے سا بس گلیاں شلیاں بھی تمہیں شہر چلا ہو گئی نا. تو ہوں اِسی ڈیفینس روڈ سے نکلیے جی. آؤ جناب آ جاؤ آ جاؤ. کسی زمانے کھوتے ریڑیاں ہونی سن انہوں کا متبادل ہے جی. چلو اب کون ٹرن صحیح ہو گیا. گارڈ بیٹھا رہا جی دونوں اسی گئے سر. صحیح رستہ جی. آ گیا ڈیفینس روڈ. ایک ساڈا راؤنڈ لگ گیا جی عمر ٹاؤن کا. اس سے پیچھے میرا ہلے اقبال ٹاؤن نہیں اقبال ٹاؤن نہیں مصطفیٰ ٹاؤن ایک دو ٹاؤن ہو گئی نا. کسی وقت ان شاء اللہ. او بھائی یوگی پرساد کا جی گی لگ پہ بڑا نکل آیا. کھبے ہاتھ آ گیا جی محلہ فتح گڑھ. ابھی تمہوں ایک ویڈیو اگے ساری بنی ہوئی ہے بائک کی. اس واسطے صحیح ہو گیا سیدھے آ جاتے ہیں. اج کیونکہ سنڈے پہ بینک بھی بند نے تو ادارے بھی بند نے تو رش وہ جہاں سڑکوں کا. بھائی آ بھائی آرام دہ ایک تو الٹا آ رہا تو ایک کوئی چپلا گیا. ڈیفینس روڈ کا جڑا ایریا ہے اپو لیک تک یہ جیکٹاں دی مارکیٹ ہے. جیکٹ سے لوگ تیار کرتے ہیں باہر بھی جانے تو اچھے بھی وکدیاں نے. Thank you.
یہ چوک ہے جی آ گیا، اگر سیدھے جاواں گے تو پل ہے کہ پھر ڈسکا روڈ، ڈسکا کجرا والا لاہور جی ڈی روڈ یا نہیں تو انور حاجا چوک کا لانا یہ اِسی جتنے ہوں ٹرن ہونے لگے ہاں یہ وے جی حاجی پورا ٹو منٹس لو جی ہوں شام ہو چلی ہے بیٹری نے بھی بلنک کرنا شروع کیا، سپیئر بیٹری بھی ہے لیکن کیونکہ ہوں اندھیرا ہو جائے گا کتوں تک بیٹری چل رہی ہے چلنے ہاں شاہپور کی سیر کرو ہے حاجی پورا حاجی پورا آنے آڑو اچھا 130 روپے کلو جی آڑو اچھا میرے جڑے سیالکوٹ کے دوست نے یا آڑو جدوں بھی خریدو جی انہوں کو ڈبے جو دیو جڑے مٹی والے بھی بے شک ہوں ایڈے ریڑیاں تے انہوں نے لائے دینے جی بڑے سونے کر کے بڑا دل ویکھ کے خوش ہوتا اتنے انہوں نے موتی گلاب کے فل لائے ہوتے ہیں وہ دھوتے ہیں سرف کے نال سرف والا پانی پہ وہ کیا بڑا سونا رنگ نکل آتا لیکن وہ لذت ختم ہو جاتی ہے کیونکہ وہ جڑے وہ مسام نے انہوں کے ذریعے جڑا سمیل چلی جاتی ہے سرف کی تو وہ ظاہر ہے خطرناک بھی ہوئے گا کتوں پاندے نے پھر ایک کرتے ہیں کہ ایک لے کے ٹپ وہ لال رنگ پاندے ہیں وہ بھی ایک دبا دیں وہ اور خوبصورت ہو جاتا یہ جڑا 130 روپے دے رہا سی تازہ ہی سی بارہ وہ فلفل لا کے ریڑی سے دین کے 150-200 کہنا مطلب ہے کہ وہ نہ خریدیا کرو ساڈا کام سی تھوں دس دینا بیٹری کسی وقت بھی بند ہو سکتی ہے تو مجھے امید ہے کہ تمہیں اج کا سیر تھوڑی جی اچھی لگی ہوئے گی تو گلیاں چ بھی بڑے ہیں کوئی ٹاؤن تو بڑے ہیں پل تو حادث ہے ہوں ان شاء اللہ سردیاں دل کرتا بائک کے اتنے گرمیاں ذرا مشکل ہو جاتا مہاراج جی خوش رہو شاد رہو
برباد رہو. اپنی دعاواں سانو بھی یاد رکھ. اج اتوار ہے تو جی امام صاحب تک کسی ہو امام صاحب روڈ تک پہنچ گئے تو پھر تھی وہ رش دیکھنا. لو جی وہ 130 روپئے کلو پچھے ریٹ پوچھا سی تو یہ 100 روپئے کلو کی آواز ہے. بیٹری کی اصل چنی کی ہے جی 40 منٹ تو لے کے 60 منٹ تک اگر فل صحیح چارج ہوئی ہوئے. ایچ ڈی مووی بن رہی ہوں کافی ہے. سپیئر بیٹری ہوں جی دور گئے ہو پھر وہ نال ہوں تو جی بہت دور جاؤ تو پھر نالو چارجر بھی لے لی جا کے کسی جگہ سے لگا لی جائے. کیونکہ ساڈا پروگرام اینا ہی سی کنک منڈی چوک جی ایک سجے ہاتھ امام صاحب سامنے پرانی کنک منڈی کھبے ہاتھ وہی چرچ روڈ جتوں سی محلہ بجلی گھر والا یعنی کہ چار سڑکوں ایک شہابپورا ایک چرچ روڈ ایک امام صاحب کے سامنے وہ کنک منڈی کے پھر لائف گار وہی جتوں اِسی آئے ہیں. امام صاحب روڈ کبھی ہاتھ میرے ہوئے دربار امام صاحب پہلے جمعرا تو لگتا سی بازار ہوں میرا خیال ہے ہوں اتوار شروع ہو جمعرا تو بھی شاید ہو
ਇਹਦੇ ਦਿਨ ਵੈਸੇ ਕਾਰਾਂ ਵਗੈਰਾ ਨੂੰ ਚਲੇ ਜਾਣਾ ਚਾਹੀਦਾ ਕਿਉਂਕਿ ਬਹੁਤ ਹੀ ਕੰਜਸਟਡ ਏਰੀਆ। ਖੱਬੇ ਹੱਥ ਜਿਹੜੀ ਚਾਟ ਦੀਵਾਰੀ ਹੈ ਅਤੇ ਅੰਦਰ ਸਲਮਾਨ ਗੇਟ ਹੈ, ਉਹ ਵੀ ਮੈਂ ਬਹੁਤ ਪਹਿਲੇ ਇੱਕ ਦਫਾ ਬਣਾਇਆ ਸੀ, ਸ਼ੁਰੂ ਸ਼ੁਰੂ ਦੀਆਂ ਮੇਰੀਆਂ ਵੀਡੀਓਜ਼ ਵਿੱਚ ਉਹ ਹੈਗੀਆਂ ਨੇ। ਸਾਡੇ ਯੂਕੇ ਦੇ ਦੋਸਤ ਨੇ ਜੀ, ਸ਼ਾਨ ਸਾਹਿਬ ਉਹਨਾਂ ਦਾ ਮਹੱਲਾ ਜੀ, ਗੇਟ ਦਿਖਾ ਦਈਏ ਪੁਰਾਣਾ ਗੇਟ। ਸਰਾਏ ਬਾਬੜਿਆਂ ਮਹੱਲਾ ਅਤੇ ਸਾਹਮਣੇ ਬੁੱਢੀ ਬਾਜ਼ਾਰ, ਉਹ ਬੇਟਾ ਜੀ ਬੁੱਢੀ ਬਾਜ਼ਾਰ। ਬੁੱਢੀ ਪੰਜਾਬੀ 'ਚ ਔਰਤ ਨੂੰ ਕਹਿੰਦੇ ਨੇ ਕਿਉਂਕਿ ਸਾਰੀਆਂ ਦੁਕਾਨਾਂ ਔਰਤਾਂ ਦੇ ਰਿਲੇਟਿਡ ਨੇ, ਜਾਂ ਰਸ਼ ਵੀ ਇੱਥੇ ਜ਼ਿਆਦਾ ਉਹ ਜਿਹੇ ਹੀ ਹੈ, ਇਹਦਾ ਨਾਂ ਹੀ ਪੈ ਗਿਆ ਤਾਂ ਬੁੱਢੀ ਬਾਜ਼ਾਰ। ਵੈਸੇ ਇਹਦਾ ਨਾਂ ਆਲਮਗੀਰ ਬਾਜ਼ਾਰ ਰੱਖਿਆ ਤਾ ਉਹਨਾਂ ਨੇ, ਲੇਕਿਨ ਉਹ ਕਿਸੇ ਨੂੰ ਵੀ ਨਹੀਂ ਪਤਾ। ਜ
جڑا نام مشہور ہو جائے پھر وہی چلتا رہتا جی. بڑا مشکل ہے لوگوں نے ذہن چوں انہوں ہٹانا تو دوسرا بٹھانا. میں کھلیا جگہ دکھائی نے کھلے روڈ تو چلو تنگ بازار بھی دیکھو مین بازار دیکھیں یار لتاں نہ ساڈیاں اے بائک بڑی بھاری جگہ کھڑا رہی ہے ایک تو کوئی قبضہ کیا تھا اے بھی گناہ ہے لوکاں دے رستے تنگ کرنا. دکانا انہوں نے باہر کٹی دیا نے ڈبل گناہ کرتے ہیں لوگوں کے رستے تنگ کرتے ہیں جڑا کہ ایک گناہ ہے ایک قبضہ ہے ہی قبضہ ہوتا ہے ہمیشہ واسطے تو کوئی قبضہ نہیں کرتا جڑا رستہ کسی واسطے بھی وہ اپنی چیزاں رکھ کے سامنے شاہ چانن قبرستان ہے جی. لو جی ساڈا آغاز اتھے ہویا سی جی اس جڑی ویڈیو تسی ویکھ رہے ہو دیکھیے بلکہ لو جی ہوں تسی سانو اجازت دیو اسلامیہ سکول سلامت رہو خوش رہو شاد رہو اللہ حافظ.